آزمانک کندیل، نبشتہ کار جلیل حسین۔ مدتے بیت کہ ماہو ءَ منا چل ءِ دیوال ءِ دیما ٹنگتگ۔ کانچ ءَ موکواں تند بستگ، ڈڈر کٹارانی لیب جاہ۔ منی بالاد سرجمیں زنگ گپتہ ءُ کم کم ءَ رچان ءُ ہلاس بوان۔ ہئو اڑے وہد، ہئو اڑے وہد، بنی آدم ءَ چہ پراموشکارتریں مخلوق منی خیال ءَ واجہ خدایا اے سرزمین ءَ پیداک نہ کتگ کہ مکنات۔ زیکیں روچ ءَ کہ بنی آدم ءَ من درکار اتاں، من ہرکسی دستانی دل ءَ اتاں۔ یک شپے بے منیگ ءَ روچ نہ بیتگ ات، بلے مرچی منا بچار کہ کجا حال ءَ آں۔ دژمناں ہرچی کہ گوشتگ ات و گوشتگ ات، بلے تو کہ گوشت، چہ دل ءَ گلگداری نہ شت۔ ماہو، ہرکس ءَ گوں من بے وپائی بکتیں، بلے تو مہ کتیں۔ ترا یات بی، ہر رو کہ روزرد ءِ زردی ءَ مانشانتگ ات، تو وتی درستیں کار یلہ داتاں ءُ تچانی ءَ پہ من ءَ اتک ئے۔ تو گوں وتی آبریشمیں دست ءَ منی کانچ سپا کت۔ پدا چو تپلانی وڑا منی سر سمارت۔ ءُ کدی کدی تو منا چکت ءُ چماں داشت کہ منا تو سک دوست بئے۔ ءُ منا تئی ہمے ادایا یکبرے کشت ءُ پدا زندگ کت۔ ہئو اڑے وہد، تو چنچو بدل بوت ئے۔ ماہو، تو سجہیں شپ منا دیما کت ءُ وتی بانوری ءِ گد دوتکاں، بلے یک تشے ہم من وتی رژن پہ تو کم نہ کت۔ ترا یاتیں، ہئور گوارگا ات، گوات کشگا ات۔ ترونگلاں شمئے کل ءِ دپا ٹاک ٹاک ات۔ تو ہمے ہئور ءِ توکا منا چانپت ءُ شت ئے ڈنا کہ ہیرتاں چاراں۔ گوات ءِ ترندیا منی رژنائی چماں پلت۔ تو کوراس بوت ئے، سرپاد وارت ءُ کپت ئے۔ منی کانچ ٹکر ٹکر بوت۔ گپے زانئے، منا وتی کانچ ءِ گم نہ ات، بلے منا تئی کپگ سک درد بیت۔ ہمے یات انگت ماہو منی دل ءَ کولنج انت۔ بلے شما زیت بے ہال بئے۔ بلے خیر، شمئے میار نئیں، منا چے کنئے؟ منا چے کنئے؟ نی مئے دور ءَ جتگ ءُ من کس ءَ پہ کار نہ آں۔ جی بات شاعراں کہ وتی شعرانی تہا منی نام ءَ آورتگ ءُ منا نمیران ءَ کتہ۔ پہ من ہمے ہوں گنج انت۔ ماہو، من زاناں تو آدگہ دراہیں گپ بے ہال کتگاں، بلے اے گپ ترا الما یات بیت کہ تو گوشتگ ءَ، بلے اے گپ ترا الما یات بیت کہ تو گوشتگ ءَ منی سیر ءُ آروس کہ بی، سیر ءَ پد خدا منا چک ءُ اولاد داں، منا سوگندیں کہ من تئی نام ءَ وتی چکاں پر کناں۔ اگاں بچکے بی نامے چراگ کناں، اگاں جنکے بی نامی کندیل انت۔ دل ءَ میار ماہو کہ من کندت۔ تئی یات انچیں یات انت کہ گریوگ ءِ تہا ہوں کندین انت۔ او ماہو، ہما روچ اتک ترا خدایا چک دات، بچک ءِ نام تو ایمان کت ءُ جنک ءِ دروشم۔ دوشی ایمان گریوگا ات کہ اماں زر دئے، تو گوشت زر نیست۔ سہب بی برو چلا کندیلے ٹنگتا۔ ٹامزیرانی گورا بہائی کن، 10 کلدار بی، پنچ تو بزیر، پنچ دروشما بدے۔